صاحب دا شکریہ ادا کرینداں کہ ساݙے کولوں ٹر کے آئن، چل کے آئن۔ میرا سرائیکی قوم کوں، ایں وطن کوں ہک پیغام ہے۔ جناب ظہور احمد دریجہ صاحب ہیں عمر دے وچ اور ہیں جیڑھا ہے نا ایج دی سٹیج تے ساݙے واسطے اتنا، ساݙے کول اتنا ٹائم ہی کائنی کہ اساں انہاں دی ڳالھ سݨ سڳوں۔ حالانکہ ساݙے واسطے ݙینہہ رات سفر کریندے ودن، کہیں ویلے کتھاں تے کہیں ویلے کتھاں۔ اساݙا جیڑھا اے علاقہ ہے، اے بالکل پسماندہ علاقہ ہے۔ کیوں پسماندہ علاقہ ہے؟ ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ اے ہے کہ اساں اپݨا حق گھنݨا نہیں ڄاݨدے، اساں الاوݨا نہیں ڄاݨدے، اساں ٻولݨا نہیں ڄاݨدے۔ ساݙے کول علاقے دے وݙیرے آندن، آ تے آکھ ݙیندن، "اسیں فلاں دے نال اساں کھڑنے"، اساں چپ کر تے کھڑ رہنے ہیں۔ ساݙے جیڑھی بیسک نیڈ ہوندن، ضروریات ہوندن، اساں انہاں کوں جیڑھا نا اگنور کر ݙینے ہیں۔ ساݙے کل آوݨ والے نسلاں، جیویں اساں غلامی دی زندگی گزار تے ویندے پئے ہیں، انہاں وݙیریاں دی، انہاں جاگیرداراں دی، انہاں سرمایہ داراں دی، آوݨ والے نسلاں وی انہاں دیاں غلامی کریندے لنگھ ویسن۔ اڄ تہاݙے کول موقع ہے، تساں سٹینڈ گھن ونڄو۔ اڄ تہاݙے کول موقع ہے، تساں اپݨا فیصلہ کر ونڄو۔ تساں اپݨے آوݨ والے نسلاں کوں جیڑھا ہے نا، اے آزادی دا ہک نا، اے نعمت، اے تحفہ ݙے ونڄو۔ پاکستان ایویں آزاد کائنی تھیا، پاکستان واسطے لاکھوں لوکاں قربانیاں ݙتن۔ اے جیڑھے دریا چلدے پن، اے جیڑھے نہراں چلدے پن، ایندے وچ جیویں شاپر نہیں، جیویں رڑھدے ودے ہوندے، ایویں لاشاں رڑھدیاں ودیاں ہوندیاں ہن۔ ایویں کائنی، 10,000 کنوں زیادہ عورتاں جیڑھیاں نا، انہاں دی عصمت دری تھئی ہے۔ لاکھوں لوکاں دے جیڑھے نا جاناں دے نذرانے پیش کیتن تے اے پاکستان ساکوں ملے، اے دھرتی ساکوں ملی ہے۔ ایں دھرتی ساکوں اپݨی پہچان ݙتی ہے۔ اتھاں ساݙی ہک اپݨی پہچان ہے، اپݨا کلچر ہے، اپݨی ثقافت ہے، اپݨا رہن سہن ہے، اپݨا طریقہ ہے۔ اساں اپݨی ثقافت کوں چھوڑ ݙیسوں، جݙاں اساں اپݨا کلچر کوں چھوڑ ݙیسوں، تہاݙی سمجھو ایویں تہاݙی پہچان ختم تھی ڳئی، تہاکوں کوئی کائنا ڄاݨݨ والا ہوسی۔ لہذا اساں اپݨے کلچر کوں، اساں اپݨی ثقافت کوں برقرار رکھݨے۔ تہاݙے کول نوجوان جیڑھے لیڈر ہوندن، نوجوان جیڑھا طبقہ ہوندے، اگر تہاݙے کول آ تے ٻہہ ہی رہون، تاں او کوئی ڳالھ کر ڳن، اساں اگنور کر ݙینے ہیں۔ کیوں؟ کیونکہ انہاں کول سرمایہ کائنی، انہاں کول وݙیاں وݙیاں گݙیاں کائنی، انہاں کول وݙے وݙے جیڑھے نا، فیکٹریاں ملاں کائنی، اساں انہاں دی ڳالھ کیوں سݨوں؟ اساں تاں وݙے وݙے لوکاں دی ڳالھ سݨسوں۔ تے ہیں واسطے اساں وݙا وی انہاں کوں اساں کرینے ہیں۔ او آپ وݙے کائنی ہوندے، اساں انہاں کوں وݙا کرینے ہیں۔ ول او جیں ویلے وݙے تھی ویندن، ول ساݙے سر تے سوار تھی ویندن، ول تساں انہاں دے خلاف ٹر نہیں سڳدے۔ کیوں؟ اڄ تساں آہدے پئے اساں انہاں دے خلاف نہیں ٹر سڳدے۔ ساݙا ہک اپݨا کلچر ہے، لہذا اپݨے کلچر کوں پروموٹ کرو تے علیحدہ ہک صوبہ، ساݙی جیڑھی پہچان ہے، او اساں گھنسوں، گھن تے رہسوں۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ساکوں کوئی وی کم پئے ونڄے، کوئی وی مسئلہ مسائل پئے ونڄے، اساں لاہور ویندے ہیں۔ سارا جیڑھا اتھوں the budget ہی ساݙا اتھاں لڳدا پئے، لاہور لڳدا پئے، اسلام آباد لڳدا پئے۔ او سارا ساݙا بجٹ جیڑھا نا پرلی سائیڈ تے لڳدا پئے۔ تساں کݙاہیں پراں ونڄ تے وزٹ تاں کرو، ساݙے تاں اتھاں پاݨی وی کائنی پیوݨ کیتے۔ تساں ہݨ تک اتھاں ڈیزرٹ دے وچ لوگ پیاسے مر ویندے ہن، لوگ جانور مر ویندے ہن، لوگ ہکو کھݙ دے وچ اتھاؤں جانور پاݨی پیندن، اتھاؤں انسان پاݨی پیندن۔ اے کیا وجہ ہے؟ وجہ اے ہے کہ اساں اپݨی آواز کائنی اٹھیندے، اساں اپݨی ڳالھ کائنی کریندے۔ ساݙا جیڑھا علاقہ ہے، ساݙا جیڑھا وسیب ہے، سارے کنوں وݙی وجہ ہے اساں ٻولیندے کائنی۔ جݙاں ݙینہہ سمجھو ساکوں ساݙا حق مل ڳیا، سارے کنوں پہلے جیڑھا ظالم دے خلاف آواز اٹھاؤ۔ جیڑھا ظالم دے خلاف آواز نہیں اٹھیندا، ٻولیندا نہیں، خالی ٻولݨا، ظالم کوں ظالم سمجھݨا، اے ایمان دی کمزور ترین سطح ہے۔ ظالم دے خلاف تاں بندہ لڑ ونڄے، بھڑ ونڄے۔ لہذا میں ایہا ڳالھ آہداں، اساں اپݨا حق گھنسوں، حق واسطے ڈٹ کے کھڑسوں تے حق واسطے جیڑھا نا ساکوں لڑݨا پیا، بھڑنا پیا، مرݨا پیا، اساں انشاءاللہ اپݨا حق گھنسوں۔ آوݨ والے نسلاں کوں اساں غلام نہیں بݨاوݨا۔ میݙا ایہا پیغام ہے تساں لوکاں کوں تے اپݨے نوجوان طبقے کوں سپورٹ کرو، بجائے سرمایہ دار، بجائے جیڑھا ہے نا اے جاگیردار، بجائے جیڑھے نا اے سیٹھ قسم دے جیڑھے لوگ ہوندے نا وݙی وݙی گݙیاں دے، اے تہاݙی ڳالھ کائنا سݨسن، تساں انہاں دے پچھوں پچھوں ودے رہسو، کوئی کم پوسی۔ اے تہاݙے پچھے ہوں ویلے آسن جیں ویلے انہاں کوں تہاݙی ضرورت ہوسی۔ تو مہربانی سائیں ظہور احمد دریجہ صاحب کوں، جنہاں دی موجودگی دے وچ میکوں ٻولݨ دا موقع ݙتا ڳیا۔ ساݙے سینئر ہن، بزرگ ہن، تے اساں انہاں دے اڳوں کجھ کائنی۔ انہاں دا احسان ہے کہ اپݨی موجودگی ساکوں ٻولݨ دا موقع ݙتا نے۔ مہربانی، thank you.